ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2021-يىل 10-ئاينىڭ 28-كۈنى. يەنە شۇ كاشىلا، ۋەتەنداش، قايسى كاشىلا دېمەمسىز؟ ئەمدى بۇ قېتىم پاسپورتۇڭنى توغرىلا دەپ ئىككى كۈن ئاۋارە قىلدى كومپيۇتېر. شۇنىڭ بىلەن ھازىر ئەمدى ساقايدىم، ساقايمىدىم بىلمەيمەن، بالام ئوڭلاۋاتىدۇ. مەن لېكسىيەلىرىمنى سۆزلەۋېرەي. بۈگۈنكى سۆزلەيدىغان لېكسىيىمىز، ۋەتەنداش، ئەۋۋەل ۋەزىيەت توغرىسىدا گەپ قىلايلى. مەن ھازىر شۇنداق ئېيتىمەنكى، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ھۆرمەتلىك دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن سىزنىڭ 26-كۈنى ئېلان قىلغان باياناتىڭىز توغرىسىدا مەن بىر ئوخشىتىش ياكى بەدىئىي ۋە ياكى سىياسىي ئوخشىتىش بىلەن بىر قېتىم ۋەزىيەت توغرىسىدا لېكسىيە سۆزلەشكە رۇخسەت قىلىڭ. ئانتونى بلىنكېن، دۆلەت ئىشلار كاتىپى. سىز ھازىر 10-ئاينىڭ 26-كۈنى، بىز بۇنى ھازىر ئىككىنچى قېتىملىق ئۆكتەبىر ئىنقىلابى دەيلى. بىرىنچى قېتىملىق ئۆكتەبىر ئىنقىلابى دۇنيا تارىخىدا روسىيەدە بولشېۋىكلەر پارتىيىسىنى پەيدا قىلدى. تامامى 100 يىل ئۆتكەندىن كېيىن، ئىككىنچى قېتىملىق ئۆكتەبىر ئىنقىلابى، يەنى 26-كۈنى ۋاشىنگتوندا بايانات شەكلىدە باشلانغان ئۆكتەبىر ئىنقىلابى ئىنسانىيەتكە يېڭى بەخت، يېڭى سائادەت ۋە تەيۋەنگە يېڭى كۆتۈرۈلۈش، يېڭى ئويغىنىش ۋە تەيۋەننىڭ كېلەچىكىنى يېڭىدىن بەلگىلەشتىن ئىبارەت مۇشۇنداق بىر ئۇلۇغ نامايەندە تىكلەپ بەردى، ھۆرمەتلىك دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن. بىز ئەمدى قارايمىزكى، 10-ئاينىڭ 10-كۈنى ئەتراپى تەيۋەننىڭ پىرېزىدېنتى سەي يىڭۋېن ئىككى دۆلەت نەزەرىيىسىنى كۆتۈرۈپ چىقتى. رەئىس شى جىنپىڭ شۇ ۋاقىتتا جۇڭخۇا مىنگو ھۆكۈمىتى قۇرۇلغانلىقىنىڭ قوش بايرىمىنىڭ خاتىرە كۈنىنى خاتىرىلىگەندە، سۈن جۇڭسەننى ئېغىزغا ئالدىكى، قۇرۇلغان دۆلەتنى ئېغىزغا ئالمىدى. بۇنىڭغا رەئىس ياكى پىرېزىدېنت، رەئىس شى جىنپىڭنىڭ بۇ سۆزىگە پىرېزىدېنت سەي يىڭۋېننىڭ نۇتقى قارىمۇ قارشى بولۇپ قالدى. سېلىشتۇرما بولۇپ قالدى. ئارىدىن يەنە بىر نەچچە ھەپتە ئۆتكەن، بىر ھەپتە ئۆتكەندە دېگۈدەك، ئەمدىلىكتە 26-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن تەيۋەننىڭ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىغا ئەزا، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى سىستېمىسىغا ئەزا بولۇپ كىرىشىنى قوللايدىغانلىقىنى، پۈتۈن دۇنيادىكى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىغا ئەزا دۆلەتلەرنىڭ ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن بىرلىكتە تەيۋەننى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىغا ئېلىپ كىرىش، سىستېمىسىغا ئېلىپ كىرىشنى قوللايدىغانلىقىنى ۋە پۈتۈن دۇنيادىكى دۆلەتلەرگە چاقىرىق ئېلان قىلدى. مەن بۇنى يۇقىرىقىدەك ئىككى خىل ئۆكتەبىر دەپ تەسۋىرلىدىم، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. بىرىنچى قېتىملىق ئۆكتەبىر ئىنقىلابىدا جۇڭگو كومپارتىيەسى 1921-يىلىدا ئاۋرورا زالپىدىن ئېتىلغان ئوق ياكى ئوقنىڭ ئاۋازى، زالپىمۇ ئورۇسچە نېمە گەپ بىلمەيمەن، ئاۋرورا زالپىدىن چىققان سادا، ياڭرىغان سادا، ئوقنىڭ ساداسى پۈتۈن دۇنياغا ئۆكتەبىر ئىنقىلابىنىڭ نۇرىنى چاچتى. جۇڭگو كومپارتىيەسى شۇنداق قۇرۇلدى، شۇنداق مۇھىتتا دۇنياۋى مۇھىتى قۇرۇلدى دېگەن ئىدى. بۈگۈن بىز يەنە خۇلاسىلاپ شۇنى دېيەلەيمىزكى، 100 يىل ئۆتكەندىن كېيىنكى بۈگۈنكى كۈندە ۋاشىنگتوندا ئېلان قىلىنغان بايانات خۇددى ئاۋئاماتكا، رېگان بەلگىلىك ئاۋئاماتكىدىن ئېتىلغان زەمبىرەك ئوقىدەك ياكى ئېتىلغان زالپىدەك پۈتۈن دۇنياغا زىلزىلە پەيدا قىلدى. مەن ئويلايمەنكى، 100 يىل بۇرۇن جۇڭگو كومپارتىيەسى ئۆكتەبىر ئىنقىلابى، روسىيەدىكى ئۆكتەبىر ئىنقىلابىنىڭ شامىلى بىلەن قۇرۇلغان بولسا، جۇڭگودا بىر پارتىيە بولۇپ ئوتتۇرىغا چىققان بولسا، 100 يىلدىن كېيىن جۇڭگو كومپارتىيەسىنىڭ گۇمران بولۇشى، ھالاك بولۇشى، تارىخ سەھنىسىدىن چۈشىدىغانلىقى ۋە ئەمدى ئۇنىڭ سىياسىي ھاياتىنىڭ، ئۇنىڭ ھۆكۈمرانلىق ھاياتىنىڭ ئاخىرلىشىدىغانلىقىدىن دېرەك بەرگەن ئىككىنچى قېتىملىق ئۆكتەبىر ئىنقىلابى. 10-ئاينىڭ 26-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېننىڭ باياناتى ئارقىلىق دۇنياغا ياڭرىدى. مەن بۇنى رېيگان بەلگىلىك ئاۋ ئاماتكىدىن ئېتىلغان زالپ ئوقى ياكى ساليوت ئوقى، دۇنياغا ئېتىلغان ساليوت ئوقى دەپ چۈشەندۈرۈشكە رۇخسەت قىلىڭلار، ۋەتەنداشلار. يېتىپ كەلدى. ھازىر دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن سىزنى، بىزنى، ھەر بىر ئۇيغۇرنى، ھەر بىر تىبەتلىكنى، ھەر بىر تەيۋەنلىكنى تاغداۋانلاردىن ئاشۇرۇپ، دۆڭلەردىن سىيرىلدۇرۇپ، 20-ئەسىرنىڭ توپا چاڭلىرىنى ۋۇجۇدىمىزدىن قېقىۋېتىپ، 21-ئەسىرگە ئېلىپ كەلدى، ھۆرمەتلىك ۋەتەنداش. تەيۋەننىڭ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى سىستېمىسىغا كىرىشىنى قوللىدى. بۇنىڭدىن بۇرۇنقى لېكسىيەلەرنى بىز سىلەرگە سۆزلەپ كەلدۇق. 6-ئايدا نېمە ئىش يۈز بەردى؟ ئۆتكەن يىل 11-ئاينىڭ 2-كۈنى سابىق دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو نېمە دېدى؟ تەيۋەن جۇڭگونىڭ زېمىنى ئەمەس. ھازىر ئەمدى سىز دىققەت قىلىڭ، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ سىياسىتىدىكى ئىزچىللىق. بۈگۈن پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتى تەيۋەن توغرىسىدا ئاخىرقى قارارنى ئالدى. ئەمدى جۇڭگو، بىز تۈنۈگۈنكى لېكسىيىمىزدە سۆزلىگەندەك، پۈتۈنلەي، پۈتۈنلەي پاسسىپ ئورۇنغا چۈشۈپ قالدى. سىزگە تەيۋەن بوغۇزىدا ئوق ئېتىشقا رۇخسەت يوق. پوپوزا قىلماڭ. دۇنيانى ئۈچىنچى قېتىملىق دۇنيا ئۇرۇشىغا سۆرەپ كىرىشىڭىزگە ئورۇن يوق. پوپوزا قىلماڭ، جۇڭگو كومپارتىيەسى. پەقەت سىز دۇنيانىڭ شەرتى، دۇنيا خەلقى، يەر شارى خەلقىنىڭ تەشەببۇسى ۋە شەرتى بويىچە تىنچ يول بىلەن مەسىلە ھەل قىلىسىز. تىنچ يول بىلەن مەسىلە ھەل قىلىسىز. سەي يىڭۋېن، پىرېزىدېنت سەي يىڭۋېن ئۆزىنىڭ CNNدە سۆزلەشكەن سۆھبىتىدە دېدى، تەيۋەن خەلقى تىنچلىقنى قىزغىن سۆيىدىغان خەلق دېدى. مەسىلىنى تىنچ يول بىلەن ھەل قىلىسىز. بۈگۈن سەل ھاياجانلاندىم، سۆزلىرىمنى جاي-جايىدا قىلالمىدىم، يەنە ئالدىرىماي كېلىمىز. ھۆرمەتلىك ۋەتەنداش، بۇ ۋەزىيەت ئېچىلدى، مەن نېمە دېدىم؟ دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن بۈگۈن پۈتۈن دۇنيانى 20-ئەسىرنىڭ تاغ-داۋانلىرىدىن سىيرىلدۇرۇپ، 21-ئەسىرگە ئېلىپ كەلدى. ئەينى ۋاقىتتا ئۆكتەبىر ئىنقىلابى بىلەن قۇرۇلغان جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئەمدىلىكتىكى ئۆكتەبىر ئىنقىلابى، يەنى ئىككىنچى قېتىملىق ئۆكتەبىر ئىنقىلابى ئارقىلىق ھالاك بولىدىغانلىقىدىن، تارىخ سەھنىسىدىن چۈشىدىغانلىقىدىن، گۇمران بولىدىغانلىقىدىن بېشارەت خاراكتېرلىك بايانات ئېلان قىلدى. سۆزلىرىمدە ئېشىپ كەتكەن يەرلەر بولسا كەچۈرۈڭلار، ۋەتەنداشلار. بەزىدە ئىنسان ئۆزىنى تازا كەيپىيات جەھەتتە تەڭشەپ ئالالمىغاندا سۆزدە ئۆزگىرىش بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن كەچۈرۈڭلار مېنى، ۋەتەنداشلىرىم. ئەمدى تۆۋەندە لېكسىيەلەرنى ئاڭلايسىلەر.